گند حلنجه گند حلنجه گندکی جی گند باجار کوبانه او جی 4 کیلومتر لباشوری کوبانه دکوه و نیسکری 5 کیلومتر لباشوری ام بین کردستان همه باکرد دکوه. خلق گند حلنجه پریاناوی بهتری 1500 مروف هيا مش برت احصاء دورات نبون وبيتري 500 مالي خو هيا وبرانيا من خلق گند يعني امكان بيجن همان نسباك نهندك شي خلق كوباني جاء گند حلنجه وام گند حلنجه دبين گند حلنجه گندكي بري دنگدارة طبعا الكيلا كوي گند شيران هف پر جارات دوی گند حلنج و شيران ناوه کوبانه دبيجن بلكي كافنيا موجيش كافنيا کوبانه بيترتره او گندا بخوا تاريخا پرا كافن دا هاتي آوا کرنه بلكي بحضش بر آثار ليهنه آثار پرا كافن ليهنه هين يعني بلكي بحزار سال هم 1000 سال 3000 سال شون هوه ام بيجن اما گند ايكوتي آوا کرن بيتري بسيست سالي خو بلكي بيه خلق گند لوه شونه ايك خو هفده دي يعني هاتنا ديتن لوه داره لوه شونه گند آوا بوي گند حلنجه گندكي شهيد خوجي هبون جهاله شورشگر بون يعني خلقي خو پر پیشتهاتی بو جهیلیا قومیت دا جکوین دا ناوی خو دیسا دنیف شورش کردستان دا جهبو دو وی گند هلبستوان هنه خلقي خو تختور پرینیان چقاس تختور هنه لكي تختور يكم دكوبان دا اوجيش گند حلنجه بو مهندسانه سيدلي يعني برو بريا گند خاندكار خو گلكي پرن و گند حلنجه مشهور بو بزراعت و پشراب غرازان بي حفاره الحمو باجار دول عربان و تركيا و باشري كردستان بلابون نهاجي اوان سردار زيتون سر غربته هين لسر حفاران هم دابا في فيديوهي دا سپاسيا ايكو صورت و فيديو گرتي و استران عبدو احمد عبده دكن